أوله مغفرة وآخره عتق من النار۔ واجہ فرمائے، ایشی اولی حصہ رحمت ہے، اولی دہ تہا رحمت ہے، اور دومی تہا مغفرت بخشش ہے، سیمی تہا شہ جہنم آچا خلاصی اعلان ہے۔ لیکن محدثین ایشی تشریح تا مختلف ہے اقوال انت، لیکن شیخ الحدیث حضرت مولانا زکریا رحمۃ اللہ علیہ فرمانی، یک ایشی کہ رحمت، یک انسان کہ شروع بی چیزے رو روچگ داری، اللہ رحمت شروع بی، بھائی اکبر۔ دہ گوزی مغفرت بی، آخر اعلان بی۔ لیکن شیخ الحدیث رحمہ اللہ تعالی توجیہ ترجیح داتا، فرمانی، ہما مردم کہ اللہ تعالی آوانا توفیق داتا، ہر وقت ذکر و اذکار کنن، گناہ سرزد بی، توبہ کنن، پراوانی حقت ہما اولی روچہ برکت رحمت شروع بی۔ اور ہما کہ گناہ شاوان سرزد بی، لیکن زندگی بچ گناہ تا نہ، یہ 10 روچ کہ گوزن، پرے خاطر مغفرت بخشش اعلان بی شربانی۔ ہما شاچہ آزادی بی، زندگی بی گناہ تا نہ، زندگی بی گناہ تا نہ، لیکن رمضان شریف کے کہتا تیاری ہے کر۔ تو پریشی حقا رمضان مکمل بی، اللہ تعالی انتہائی بخشش اعلان۔ لیکن واجہ فرمائے، چار چیز شمارا زیادہ کرے گی۔ پرے ماہ تہا چار چیز زیادہ کرے گی۔ اول، کلمہ شہادت، لا الہ الا اللہ، اور دومی استغفار۔ فرماتی، یہ ہماوان کہ ترضون به ربک، شما وتی ربا راضی کن۔ کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، شی برتا لا الہ کنت، لا الہ برتا طریقہ ہمیش بی، مردم لا الہ الا اللہ، لا الہ الا اللہ کنے کہ بس کن، کلمہ پورا کن، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایشی خیر برکت ہمیش انت کہ موسیٰ علیہ السلام اللہ تعالی بارگاہ عرض کو، اے اللہ، تو من انچیں دعائے بو کہ من ہما وظیفہ ہا وتی لازم انت گری ہر وقت کنی۔ اللہ تعالی نے مگا حکم کو، موسیٰ تو قل لا الہ الا اللہ۔ اللہ تعالی، موسیٰ علیہ السلام عرض کو، اے اللہ، یہ شرع کہ کل عبادت، یہ مت بندگی شرع کرنا۔ من تو کلیم اللہ خاص ذکر لوٹی، خاص دعائے لوٹی۔ اللہ تعالی فرمائیں، آسمان و زمین، ہفتیں آسمان و زمین، فرشتہ گون لوڑ ببین، شائم یک نیمگا لا الہ الا اللہ آدگہ نیمگا ببی، لمال بہن، آ مچ استمع یہ جال بی۔ ایشی تو قدر مزن۔ شرط ہمیش انت کہ لا الہ متعلقہ یقینی و درست بہ بیت۔ انچو کہ لا الہ گوشی، الہ حاجت روا مشکل کشا غیر داشت اللہ بغیر کس نیست۔ اللہ اس جامعیت نسبت تسلیم کر۔ اور دومی فرمائنت استغفار۔ استغفار معنی طلب بخشش، شہ اللہ معافی لوٹگ۔ حضرت نوح علیہ السلام وتی قوما را خطاب کو، تفصیل سورہ نوح تا کہتے۔ آخر اللہ تعالی تا عرض کن، یا اللہ، 950 سال شپ رو دعوت قومی لیلا و نہارا، فلم یزدهم دعائی الا فرارا۔ شپ روچا عمومی مجلسان شتن، یکا یکا منا گشتن، داورتن دا کلمہ نیمگا، دیگہ وان کار۔ آخر من اشرا قحط سالی بوان، قحط سالی پیدا بو۔ زانگ پیدائش بند۔ فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم۔ من گو کہ شما اللہ تعالی تا معافی لوٹت، استغفار کنت، استغفار برکت تا اللہ تبارک و تعالی حالاتانی مطابق، ضرورت مطابق بارشاں جاری کن۔ یرسل السماء علیکم مدرارا، مدرارا لفظی معنی پد مہ پد، چڑ بیت یو عذاب ہے، پد مہ پد مطلب ایشن، ہر وقت یہ فصل را آپ ضرورت بو، چونکہ مشینہ مخلوق چار کو کن، ہمیں رنگ اللہ تعالی بارشاں جاری۔ اولاد بھی تعلقا، یمددکم باموال و بنین، مالانی تہا شمئے برکت پیدا بی، اولادانی تہا برکت پیدا بی، باغاتانی تہا، فصلانی تہا خیر برکت پیدا بی، اور شمئے چشمہ اشکند یہ ہم جاری ہے۔ حسن بصری رحمۃ اللہ علیہ تا یک شخص یا شکایت کو، واجہ کارسازی بارش بند انت، گوشتے برت استغفار کن۔ یکی آت، واجہ مال نے، کارسازی گزنے، استغفار کن۔ یکی بے اولادی شکایت، گوشتے استغفار کن۔ یکی واجہ باغ استم، فصل نہ دے، مختلف وقت آنا تے، مچا یک روچ نہیں آتے، مختلف وقت آنا۔ فرماتے استغفار کن، یعنی گناہ معافی لوٹ اللہ۔ یکے واجہ مت آپ ہشک بوتگ، کان ہشک بوتگ، چشمہ ہشک بوتگ، گوشتے استغفار کن۔ شاگرد یا عرض واجہ، اما گوشدارگ ہمیشہ تی مجلس نندر، مختلفیں مردمہ کائن، حاجت و سوال جتا جتا ہے کسی، اور تی نسخہ یکی۔ استغفار کن۔ فرمائیتی اللہ گوشتا، اللہ تعالیٰ کی کلام ہے تا فرمانی، ہر وقت شما استغفار کنید، یرسل السماء علیکم مدرارا، وقت مطابق ہم اور کائیں، و یمددکم باموال، مالانی تہا برکت پیدا بی، اولادانی تہا، باغاتانی تہا، اوشتوکیں چشمہ، ہشکوکیں چشمہ و کان اے جاری بین۔ پمے خاطر استسقا، صلاۃ الاستسقا وقت کارسانی بی۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ فرماتی، آئی علاج استغفار، دو رکعت وانن، دعا کرن، لیکن فرماتی بعض وقت ہمے رنگ کہ صرف استغفار بندوبست انسان کن، یہ شکایت۔ تو رمضان شریف ء واجہ تلقین کو، شما وتی ربا راضی کنے، کلمہ ء وردا باز کنے، استغفار، استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اشی تکرار اب کنے۔ واقعہ کہ قیامت روچا، بلکہ حدیث، یکی بارگاہ الہی پیش بی، آئی متعلق اعلان بی جنت ء، باغاتانی ہما بنگلان گندی حیران بی، یا اللہ من یہ سطح نہ بوتگو۔ اللہ تعالیٰ نیمگا اعلان بی کہ تی اولاداں پرتا استغفار کرتا، ہر وقت دعا کرتا، اللہم اغفر لی ولوالدی، اللہم اغفر لی ولوالدی، یا اللہ منی گناہ معاف کر، منی پس ماسانی گناہ معاف کر۔ تو میت آرا ہم شیشی باز فائدہ رسید، اللہ تعالیٰ باز درجہ دن شیشی۔ تو پمے خاطرا گوشگ ہمے بوت، واجہ گو شما وتی ربا راضی کن۔ سید الاستغفار، آئی متعلقہ، اللهم انت ربي لا اله الا انت خلقتني انا عبدك على عهدك ووعدك ما استطعت واعوذ بك من ما صنعت وابوء بنعمتك علي وابوء بذنبي فاغفر لي انه لا يغفر الذنوب الا انت۔ ایشرا واجہ کو سید الاستغفار، یعنی استغفارانی سردار۔ صحیح بخاری روایت ہے۔ واجہ فرمائے، ہمے استغفار ہے، ہمے کلمہ، ہمے دعایا کہ وانی یکے۔ اشی دعائے معنی چی؟ اے اللہ، من تی بندگ، تو منا پیدا کرتا، من بہ تی وعدہ ہنی سرا کہ الست عالم ارواح وعدہ کرتا، پدا کلمہ وانتا من رہی پائبند۔ لیکن من تی پناہ کائیں، باز وقتا شہ من گناہ سرزد بوتگ۔ اے اللہ، من اقرار کنیں تی نعمتانی، تو گوں من باز احسانات کرتا۔ و ابوء بذنبی، من اقرار کنیں گناہ شہ من سرزد بوتا، لیکن لا یغفر الذنوب الا انت، تنکہ تیش معاف مکن، کس معاف نہ۔ مطلب، اس دعائے واجہ فرمائے، یشرا شفا انسان من، اگر ہما شفا موت نامہ گر مت رسے، موت واقعی بو، جنت پرائی لازم ہے۔ اگر روچا ونتت، ہما روچا آئی وفات بو، بخاری حدیث ہے، جنت حقدار ہے۔ تو مطلب یہ نہیں کہ، لیکن انچو کہ جنت حقدار بی، یہ آئی اعمال انت ذخیرہ جمع بے۔ نبی علیہ السلام تلقین باز کرتا۔ واجہ فرمانی، من لزم الاستغفار، استغفار لازم کی، یعنی ہر وقت وتی گناہانی معافی انشاءاللہ لوٹی۔ فرمانی، اللہ تبارک تعالی آئرا شہ ہر تنگی ءَ اللہ تعالی در کنت۔ من کل ہم فرجا، اگر پریشانی ءِ تہا پستا، اللہ تبارک تعالی راہاں پچ کنت۔ ويرزقه من حيث لا يحتسب، صحیح مسلم حدیث ہے۔ ويرزقه من حيث لا يحتسب، شما جاگہ اللہ تعالی را ورائنی گمان نے، ارس خیال نے کہ شدا نہ چیزے برسی، اللہ تعالی شمو دروازہ پچ۔ تو ضروریاتانی مچانی مالک اللہ تعالی انت۔ اللہ تعالی پرے خاطر مئے راہانا جوڑ کتگ انت۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مارا تلقین کن مارا کہ شما ایشان کنش، مئے رب شہ شما راضی انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم، بخاری حدیث، مسلم حدیث، فرمانی، انا استغفر الله واتوب الیہ اکثر من 70 مرہ، شہ 70 گشتان روزانہ زیادہ من استغفار کناں، حالانکہ پاک، شہ نبوت ءَ سر نبی پاک ات، شہ نبوت ءَ پد پاک معصوم ات۔ یہ امت تعلیم ہے۔ او وقت فرمانی، انا استغفر الله واتوب الیہ فی الیوم 100 مرہ، 100 دفعہ۔ یا مارا تلقین دن کہ شمئے زندگی گناہ گوزیت، استغفار کنیت، تو آوان اللہ تعالی معاف کنت۔ شمئے دیما یہ ہمیشہ تذکرہ بوتگ۔ انسان گناہ کنت، توبہ کو، استغفار کو، ادوارک صاف بی۔ دل ءِ آدینک صاف بی، اللہ و اللہ رسول ءِ حکمانی قدر ءَ گندی۔ اگر استغفار نہ کو، دوبارہ گناہ کرتے، دگہ سیاہی، آخر ءَ ہمے رنگ بی، مکمل دلائے بی، دلارک سیاہی مکمل کہ اللہ تعالی ءِ فرمان اللہ سر نہ کرے۔ نبی علیہ الصلوۃ والسلام پرے خاطر کور، ایشان نہ گندی، یکے چمے گندگ انت، چمے گندگ ءَ بجل دیست، دلے گندگ ءَ مسلمان بیت۔ صحابہ کرام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آئی تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ تو عرض کنگ ءِ مقصد ایش انت، پہ مئے خاطر ءَ راہاں پچ کرتا۔ دو چیزیں دواری، چار چیزیں تلقین کو۔ دومی ایش انت، جنت ءَ طلب کنی کہ ایشی شما محتاج ہو، شہ اللہ جنت ءَ لوٹ۔ برے مہیتا زیادہ تو ہر وقت پڑھ لکھے مہیتا بالخصوص۔ اش دوزخ ءَ فنا لوٹ۔ یہ شانی شما مجبور ہو۔ یہ شما ضرورت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان، الصیام، روچگ، یہ اسپری ما لم یفرق۔ شرط ہمیش انت کہ اسپر ہما وقت تل مہ بیت، مہ پرشی۔ پیش جنگا نونم شاید بہ بیت، پیش جنگا زامیان اسپر تجربہ ہمے رنگ ات کہ آ چپیں دستا وت، زام راستیں دستا وت، پریشی وارے کو، دشمن آگا دیما دے، ایشرے دیما دے۔ فرمانی کہ انچو کہ اسپر حفاظت کن دشمن تیران، دشمن زام و نیزگان، ہمے رنگا روچگ حفاظت کن شیطان حرکتا، ہمے رنگا شہ جہنم آئی حفاظت کن، ہمے رنگا شہ قبر عذابان حفاظت کن۔ شرط ہمیشی کہ اسپر مہ پرشی، روچگ مہ پرشی۔ نبی علیہ السلام فرمان، رب، شو وضاحت کنی، رب صائم لیس له من صیامه الا الجوع، رب قائم لیس من قیامه الا السهر۔ باز روچہ دار انت، آئی روچگ ءِ تہا سے تنگ و گژنگ دگہ چیز است نہ۔ باز شپ بیدار انت، تہجداں پاد کن، عبادت کن، ذکر و اذکار کن، لیکن آوان چے رسی؟ صرف آگہی بو بس۔ وجہ چی؟ وجہ ایش انت، استغفار روچگ انت، صرف خوراک نہ وا، چم آزاد انت، زبان آزاد انت۔ پہ غیبت ءَ، پہ دروگ ءَ، پہ دھوکہ دہی ءَ۔ تو اے روچگ ءِ سرا اثر دور دے۔ ہر وقت یا روچگ حلالیں چیزاں منع کن۔ روچگ کہ مردم بو، خوراک، وتی خوراک انت، آپ انت، نوش انت، گسے مردم انت، شیشان حلالیں چیز منع کن، شیشی مسئلہ مردم سمجھی، آ کہ دگہ وقتا حرام تو اے وقتا زیادہ حرام۔ اے وقتا زیادہ انسان خیال آپ کن۔ ہمے خیال بنیادا اللہ تعالی سابقہ 11 ماہ گناہانا معاف کن۔ تہجد ء شپا پاد کئے، لیکن پائبندی نے، آزادی، زبان آزاد انت، چم آزاد انت، ذہن و فکر آزاد انت۔ یعنی آزادی منی مقصد چے کہ اللہ و اللہ رسول حکم پائبندی نہ کن۔ انچ آزاد انت۔ اللہ و اللہ رسول حکم پائبند ببین۔ چم ہما چیزا سیل کن کہ اللہ اجازت داتا۔ پمے خاطر قرآن پاک ء تہا کہ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ جمیعا۔ ایمانداراں، مچ اللہ نیمگا توبہ کنت، ہر وقت آپ کنت، خاص کر برے برکت والا ماہ۔ پرے خاطر کہ برے ماہ تہا سرا گو شما عرض بو، اللہ تعالی اشتا چوئے درجہ دات۔ ہمارا تو عرض کنگ ء میں گوشگ ایش کہ مہ پرشی، غیبت مہ کن، دروگ مہ بولی، کسی میڑینگ ء کوشش مہ کن، دگر عزت ء پدا مہ بی۔ دپ بوج حلالیں رزق، دپ بوج حلالیں رزق۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم منبر بالا بو، واجہ ء منبر سے درجہ ات، چونکہ مجمع مزن ات، تو سربر ء سیمی درجہ ء نشت، تاکہ مچ نظر بیائے، آواز تو دور سر بی۔ نونیں زمانگ ء ایش ات، آپ تو ہمیں جندے آواز سر کرے بی۔ مدینہ منورہ اطرافانی جمعہ ء تاتن، مدینہ ء تہا دگہ جمعہ نہ ات، بلکہ اطرافانی جمعہ نہ ات۔ حوالی مدینہ شمش۔ واجہ پادار ایر کو اولی درجہ گوشتی آمین۔ دومی درجہ پادار ایر کو دوار گوشتی آمین۔ انچ سکا گوشتی کہ ایشاں گوشتی کہ اولی صفحہ۔ پدا سیمی آمین۔ خطبہ دار، نماز فارغ بوتن۔ صحابی ء سوچ کو واجہ مروچ انچیں گپے کو کہ ما زندگی ایرمی شتن اشکتا۔ فرمائنت، من اولی زینا پادار ایر کو، جبریل منا گو بعد۔ بعد معنی دوری بی بی، شہ اللہ رحمتاں دوری بی بی۔ بعد کہ معنی، اے معنی بی ہلاکت بی بی۔ پما شخص خاطر کہ رمضان شریف ماہ آئی گناہ معاف نہ بوتا۔ یک روایت تہا ہمیش انت کہ جبریل علیہ السلام، یکے تو واجہ آمین کن، جبریل بددعا کن، واجہ آمین کن، دگہ چی پشت کن۔ لیکن یہ بھی ہے کہ جبریل حکم کو واجہ آمین کو، یہ رنگا تو مزید تاکید ہے۔ اللہ تعالیٰ یہ ماہ، اللہ تعالیٰ ہمیں نورگے محتاج نہیں۔ تفصیلی حدیث ہے، خیر، یہ ٹائم کم من عرض میں دیما گوشی۔ اللہ تعالیٰ ایشرا پہ وتی بندگانی مغفرت ء خاطرا، وتی بندگانی بخشش ء خاطرا، بندگانی جنت ء حقدار بئے ء خاطرا، بندگانی حاجاتانی پورا کرے ء خاطرا مقرر کو۔ اور یہ ماہ بیت، آئی گناہ معاف مہ بیت۔ چی مطلب؟ یا تو ہچ روچگ نہ داشتا، یا داشتا کہ روچگ داشتا جند آزاد، آدگہ چیزاں آزاد بوتا۔ دومی درجہ پادار من ایر کو، جبریل کو بعد من ذکر عنده ولم يصل عليه، دوری بی بی شہ اللہ رحمت تا، تباہی بی بی پمائی خاطرا، تئی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نام گرگ بی، آ درود موانی، صلی اللہ علیہ وسلم مگوشی۔ بہرحال، درود متعلقہ فضائل ہمین کباز آتا، مجلس ء تہا یک گشتان مچ ء سرا لازم واجب انت کہ واجہ نام گرگ بوتا درود وانی۔ ہر بازی کوانی کمائی۔ من صلی علی مرہ صلی اللہ علیہ عشر مرات۔ نبی علیہ السلام فرمان، صحیح حدیث۔ یک گشتان نی سرا درود بوانی واجہ گو 10 رحمت اللہ برائے سرا نازل ہے۔ آ دوبارہ گوانی 10 رحمت دوبارہ نازل ہے۔ ہر بازی یک واجہ نام گرگ بی صلی اللہ علیہ وسلم گوشیت، اوے رنگ رحمت نزول پر یکا بی۔ فرمائیت، سیمی درجہ من پادار ایر کو، جبریل کو بعد دوری ببی چہ اللہ رحمتا۔ پما شخص خاطرا کہ پس و ماس آئی بالغی آتا ہر دو یا یکے۔ لیکن یہ جنت ءِ حقدار نہ بو، جنت ءَ داخل نہ بو۔ والدین ءِ حقوق قبر مختصر وقتا بیان نہ بیت، ہمینکہ باز کہ قرآن پاک گوشی، ولا تقل لهما اف، اوہ مگو، بلکہ پراوانی حقا اے رنگ دعا لوٹ، رب ارحمهما کما ربیانی صغیرا، یا اللہ منی متعلق چنکہ شفقت، چنکہ مشقت تکلیف برداشت کو، یا اللہ من آئی پورا کرتا نہ کت، تو شودی نے مگر رحمت جنت و دوزخ متعلق گوشتے۔ تو عرض کنگ ءِ مقصد ایش انت، نبی علیہ الصلوۃ والسلام ءَ یہ شانہ پما پشما ذخیرہ کرتا، واجہ شفقت ہمین قسم کہ شما سر شفقت کنے کہ یہ شہ جہنم ءَ پش کپنت، یہ شہ دوزخ ءَ پش کپنت۔ تو باہدی کہ ما شما ایشانی اہتمام ءَ کن۔ سحور متعلقہ، سحور خیر و برکت۔ یک فیصلہ واجہ فرمانی، اما یہود و نصارانی روچگ فرق ہمیش انت کہ اما سحور کنا آشیشی معلوم ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمانے، پس سحور کنوکانی خاطرہ مچی دعا کنن، حتی الحیتان فی الماء، دریا و سمندر انتا مچی انگت دعا کنن۔ یہ عموم طرف اشارہ ہے کہ خشکی و کنن دعا کنن۔ پرے خاطرہ کہ ہمے چیز ہستن، قیامت نبی، عذاب نہیں، آپ ہمے خاطر دعا کنن۔ ہر وقت کہ بندگانی عذاب زیادہ بہ بیت، نافرمانی زیادہ بہ بیت، اللہ تعالی عذاب کان، خیر برکت تا بندی چہ بیت۔ کونے گپے؟ قیامت ءِ روچا روح المعانی، تفسیر روح المعانی تا لکھتے واقعہ۔ مرگے، مرگانی مخصوص مرگے، آ وتی کدوانی تا وتی جاگہان تا مرن شکات سالی یا، آ ہم اللہ بارگاہ، اللہ تعالی ہماوانی سبب ہم سزا دنت، ششمے گناہ سبب سزا دنت۔ حتیٰ کہ سحور کنوکان خاطر فرشتہ ہم دعا کنن۔ رمضان شریف بارہ نبی علیہ السلام فرمان، حملۃ العرش فرشتہ، اللہ تعالی ششی پاکی کی مثال دے کے بیت، لیکن صدارتی محل مخصوص حفاظت کنوک بیر۔ خاص انت، پورا مسئلہ اعتماد بھی گڑا صدارتی محل حفاظت کنن۔ اللہ تعالی عرش ارد و گرد، عرش زوروک ارد و گردانی۔ اللہ تعالی گوشی، شما وتی ذکر و ڈیوٹی ءَ نون بلت، روچدارانی دعائے تہا آمین گوشت۔ آ ہرچی کہ دعا کنن، شما گوشت آمین۔ آمین مطلب چے؟ آمین مطلب ہمیش انت کہ یا اللہ قبول کر، اما متفق ہم گوشی۔ چونکہ مردم یک جاگہے درخواست دن، وفد روگائیں، گپ و یکی جن۔ پیش یکے کن، آگاہی تائید کنن، واجہ ما مچانی مقصد ہمیش۔ ہر وقتے کہ دعائے لوٹن، حملۃ العرش فرشتہ، مخصوص فرشتہ، یا اللہ استجب، ایشان قبول کشن دعائے۔ یہ تی بندہ محتاج انت، شرطہ و لوٹن، اولی یقین ہمیش انشاءاللہ بغیر دگہ کس سے چشے دے کہ میں حاجتاں پورا کن، یا شمع اعلیٰ سے بی بی، یا میں کردار سے بی بی۔ نبی علیہ السلام فرمان، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم۔ فرمائنت، رمضان شریف ماہ کسے گوں ایمان و یقینا شرک بدعت مبیت، نمود نشان دیگ مبیت۔ اکثر امے دا الحمدللہ یہ رنگ نہ، یا نمود متعلق شرک ہے نا، نشان دے گیا، لیکن توضیحات بخار، مشکات شریف شرح تھا، مولانا فضل محمد مدظل العالی لکھتا، آئی لکھتا سرحد حوالہ داتا، ہمیں بلوچ علاقہ واسطہ۔ گوشی اودا چونکہ روچگ دارن مچا، کمیونسٹ نوجوان روچگ دارن، یہ اعتقادش نہیں آخرت ثواب ہے۔ لیکن شرما روچگ دارا مخلوق۔ ہما روچگ ایمان واجہ مطلب ایش کہ یقین بہ بی کہ قیامت است، یقین بہ بی کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہرچی گوشتہ بر حق ہے، یقین بہ بی کہ اللہ تعالیٰ وعدہ سچ و راست انت۔ گمے یقینا و احتسابا ثواب نیت و ارادہ کہ ایشاں من کنی اللہ تعالیٰ من ہمے رنگ دنت۔ فرمائیت، غفر له ما تقدم، دیمے آئی گناہ مچ معاف بنت۔ او یقینی گنیشی ہوار آ استغفار و کن، صغیرہ و کبیرہ مچ تا کن، اگرچہ بعض گوشت صغیرہ و کبیرہ مچ عام انت۔ ہمے رنگا نبی علیہ السلام فرمانی، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم۔ رمضان شریف ءَ تراویح انت وشتی، تہجد ءَ ہم چہ سحور ءِ خاطرا پاد کائے، اودا چیزے رکعت وانی، یقین ءِ گونا کہ اللہ تعالیٰ ءِ وعدہ بر حق و سچ انت۔ ہرچی کہ اللہ تعالیٰ ءَ گوشی، اللہ ءِ گوشوک انت، ہچ قسمیں کمی نیست۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہرچی گوشتہ بر حق انت۔ غفر له ما تقدم، دیمے گناہان اللہ معاف کن اور ثواب نیت اللہ تعالیٰ نامہ اعمال پر کن۔ یہ تو مسلمانانی خاطرا کمائی ہے، چونکہ یہ خود ساختہ ہیں، جعلی ہیں پائبندی کہ مسلمانان سرا زدگ بوتا، غیر وش کنگانی خاطرا چنت پریشان، پچ والا پریشان، درزی والا پریشان، دکاندار پریشان کہ امے کمائی ہے مائیں، امے آ کمائی آور، یہ کمائی ہے مائیں۔ آ کمائی، آو حق انت امے، آزادی بہ بی، امے حق ہے۔ لیکن اگر پدا پچ بیت موقع رسیت، یہ دستا چدا نہ بیت۔ یہ وقتا مسلمانانی کمائی سیزن وقت ذخیرہ جمع کنگے۔ ہمے خاطرا نبی علیہ السلام فرمانی، اللہ چاری تنافسکم، یا تنافس ہمیشہ گوشے مقابلہ۔ آ گوشی من انکہ رکعت بوانی، آ دگر من زیادہ بوانی، روچا من انکہ قرآن شریف تلاوت کنی، انکہ من ذکر کنی، انکہ درود شریف من بوانی۔ تو اللہ تعالیٰ نظر وتی بندگانی کہ برے ماہ خوشی تہا اچے کنگا۔ تو بہرحال، عرض کنگ ءِ مقصد ایش انت، اے خیر برکت ءِ ماہ، اللہ تعالیٰ ءِ فرمائش پہ شما مقرر کرتا، ایشی قدرا ما بزانن اور ہر چیز سرا پابندی درن۔ آلہ نون انوار الحق، یہ شر محبت، ایشی محمد مصطفیٰ سے محبت، یکی قادری دیتی وزیر مذہبی ہوئی۔ قادیانی یعنی خاطرا یک بل ایش نوں پاس کرتا۔ یک حکمے کہ ایشانا اقلیت ءِ درجہ دئیگ بہ بیت، ہر مراعاتے کہ اقلیت اللہ نہ بیت، ایشانا برسیت۔ اقلیت کافران گوشت۔ نوں ایشی مقصد چی انت؟ ظاہر ہے جوانیں گپے، لیکن مقصد ایش انت کہ دیما چیزے شعبہ است، ہماوان تا ایشرا ممبر گرگی، حتیٰ کہ آخیرا اسلامی معاشرت مذہبی سطح کہ گروہ آوانی مردم شامل بیت۔ ختم نبوت ءِ ذمہ دار آں گوشت شمچان سر ایشی خیر مقدم اما کنن، سرا اترا اقلیت تسلیم کنن۔ آ بہ منن کہ اما اقلیت تاون، اما کافر انت۔ پدا ٹھیک ہے، ہرچونے عہدے شدے۔ لیکن آ تسلیم نہ کنن، پاکستان آئین تسلیم نہ کنن۔ اور عدالت عظمیٰ کے سپریم کورٹ ءِ فیصلہ ءَ را تسلیم نہ کنن اور شما یہ عہدہ نہ دیت، مطلب ایش کہ پر جزئی راہ اسلام ءِ، اسلام ءِ احکام تک کارت۔ ختم نبوت ءِ ہما مسئلہ، ناموس رسالت ءِ مسئلہ ءِ ختم کنگ ءِ خاطر انوار الحق ظاہر سطح گوشی کس را طاقت نے اور ظالماں وت ایجاد چے منظوری داتا، منظوری وت داتا، یا منی محبت۔ آوانی محبت صرف دنیا ءِ لالچ و دنیا ءِ غرض انت۔ اور افسوس ءِ گونا کنگ گوشگ کپی۔ مچیں مسجدان تا اجازت انت، نظر بمیشی تا شاید کہ مئے مسجد انچینے، ڈی پی او انچینے مقرر کرتا مئے مسجد ءِ تہا کہ تاکہ غلط عقیدہ والا ہی بیت، ہمے دا تراویح نیست، ہمے دا الم تری کیف وانگا۔ اولی روچا پابندی جت ایشی سرا، دگہ جاگہ کورن زانہ نہ گندن۔ اصلا مئے مچانی متعلق ایشانی خلاف انت، لیکن آخر وجہ چے انت کہ مچے حکم ملائے؟ آئی مقصد ہمیش انت۔ مفتی محمود رحمت اللہ علیہ مفتی محمود رحمۃ اللہ علیہ ایوبی دورا کامیاب بوتا، بس ایکن ٹیم پورے۔ ماسی کامیاب بوتا، یہ شان بند داتا مذاق خاطرہ۔ ہر کدے کہ اسمبلی مفتی محمود داخل بو، شما یکدم پردہ کنے۔ اچھا، گزش کپتا تھا نا؟ بس مفتی محمود کیا مچ سم برابر۔ چے فرق ہے؟ اندک شنو۔ مفتی صاحب کو الحمدللہ، اے اللہ تی شکر، یہ مچ آ کے زالبول مرد زال من کہ ہسگا منادی یکدم پردہ اش کو۔ ہمانا حیثیت نہیں۔ ہمیں گپ ایمان مرکز ہمیش کہ ہمیں خاطر شمارا ادا شمے جانا آج چلکی کہ دا قرآن پاک وانگا شما نہیں۔ یاد کرے تے ٹیم شمے روت، یہ وقت ختم بی۔ اللہ ادا جواب دہی بی شمارا، بلکہ ہمیں دا جواب دہی بی۔ تو بہرحال، عرض کنگ ءِ مقصد ایش انت، دعا ہمیش انت کہ اللہ تعالی ہمارا شمارا اے ماہ قدر توفیق بدنت۔ شیشی اللہ تعالی، شیشی توہین و بے عزتی، بے احترامی ان اللہ تعالی ہمارا شمارا بچانی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ صلی اللہ علیہ وسلم، قصہ جنت ما لم تفرح، او کما قال علیہ الصلاة والسلام۔ درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منی محترمیں دوستان و عزیزان، اللہ تبارک و تعالی اے مہربانی انت کہ اللہ تعالی پر برکتیں ماہ است، پہ وتی بندگانی بخشش خاطرہ، گناہانی معافی خاطرہ اور ترقی خاطرہ برکتیں ماہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بیانی ہمے رنگے اللہ ثنا صفت بیان کو کہ اللہ چنکسیں مہربانی ہے کہ برکت والا ماہ پر امت خاطرہ مقرر کرتا اور ایشی تہا انسانانی نہ صرف گناہ معاف بنت، درجہ بلند بنت، بلکہ ہر چیز تا خیر برکت فیصلہ ہے۔